مشڪرن جو ڳوٺ اٿئي. هلو هيڏي ڪر هيڏي. سيٺ ڌنڻ هاڻي ڏي اسان کي وڃڻ. توکي اجازت آ پر منهنجي هڪڙي ڳالهه ٻڌي ڇڏ مان آهيان ڌنو ڌوٻي اهڙي هڻندومانء گهوٻي گهر به هٿ ڪونه ايندوئي ۽ هڪڙي ٻي ڳالهه ٻڌ لالي ڪلوء جي جاگير ناهي جو تون ان کي ڏنل قرض ۾ وٺي ويندين. لالي هن مهل منهنجي نوڪرياڻي آ، ان سان گڏ منهنجي گهر جي ڀاتياڻي به آهي ئي. اهي مسئلا وڃي ٻاهرين کي ٻڌا، ٻاهرين کي. مون وٽ هتي اچي نه ته مهمان ٿي ايندو ڪر، مروان نه. سيٺ ڌنڙ، سيٺ ڌنڙ، تون اسان جي ڳوٺ جو چڱو مڙس آهين، تنهنجي لاء اسان کي عزت آ. ڏس نور ڀٽاري جڏهن مان توکي ڏسندو آهيان نه ته مون کي مرياد پيء ياد اچي ويندو آهي ڄڻ جيرو جاڳندو هن ڪرسيء تي ويٺو آهي پر جيڪڏهن سيٺ ڌنو لالي تو وٽ آ ته سام آهي گهر وئي نه گهوٽالو ڏئي ڇڏيندوسانس. تون ڪجهه ڪونه ڪري سگهندين. هروڀرو اڇي مٿي ۾ پاڻ کي خوار نه ڪر. ها ها ڏسنداسين چئلينج آ توکي ڏسجانء تون مون کي ڏسجانء چئلينج آ چئلينج آ. مڙس ڏس وري مستي ڏس. مٿي تي پاء کنڊ جو هاريندومانس ته ڪيليون پٽي ويندس. پاڻ کي مڙس ماڻهو ٿو سڏي. لالي هڪڙي ڳالهه ٻڌايانء اهو جيڪو بلو وياجي آ نه اهو توکي مون کي هاڻي ڪڏهن به جدا نه ڪري سگهندو. ڇا جي ڪري جو مان تنهنجو يڪتارو ۽ تون منهنجي چپڙي آهين. مان ائين سمجهه ڦٽ ۽ تون لپري آهين لالوء جي لپري. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.